عمرك؟ عمري 27. ها؟ 27. قول الصدق. والله عمري 27. ليش أبين كبيرة؟ لا لا. آه، لا، يبين بس يعني علي. ها؟ يعني يبين علي أكبر ولا يبين علي أصغر؟ لا والله يعني ما ادري والله، بس يعني واضح انه نفس بس احسك كبرت نفسك. لا، عمري ليه؟ لا، مو كبر نفسي، هو عمري. صدق 27؟ والله، ليش؟ طب انا كم بين علي العمر؟ 30، 9. لا لا، وين يا هيلا وين؟ انا 24. 29. 24 سنة. صدق؟ يبين علي كبير؟ صدق. صدق لو كذبي. يبين انك صدق كذب، ها؟ عادي، ما تزعل مني؟ إيه، لا قولي عادي. ابد لا. ها؟ ابد لا تزعل مني. لا لا، ايش دعوه؟ يبين مو 4، يعني يبين شوية أكبر. اكبر من 24؟ إيه. كم يعني؟ يعني أكبر من يعني نقول أكبر من 25. طولي شوي، طولي شوي. صوت صوت، يا هلا، اكبر ب 24 انا. مو أنا ليه؟ قلت. ليه يا هلا، ليه؟ مو قلت لا تزعل. علي الصوت، علي الصوت. الله يسامحك يا هلا. ليش؟ انا اكبر من 24 يا هلا، ليه؟ مو قلت لك ما تزعل مني بس. زعلتيني يا هلا. لا. زعلتيني يا هلا، انا 24 سنه، ما ابغى اكبر يا اخي، ما ابغى. ايوه، مو انت قلت لي. ها؟ انت قلت لي قولي ايش قد عمري انا. لا لا، ما يزعل، ما يزعل، ما يزعل هلا، ما يزعل. ايش فيك؟ عادي عادي. اعطيتك رأيي، مثلا هذا رأيي، اشوفك اكبر من 25. يعني كم تعطيني عمر انت؟ 29. موافق. 30 هيك. رايح 30. لانه اقل من انا عمري، انا مواليد 93، كم تعطيني عمر؟ 30، 31. ها؟ انت قلت. انت في احد ورا الجوال؟ لا، مو انت قلت اني 92. انا 93. 31. ها؟ 31. صح، ما يزعل. العمر كله. وياك، الله يطول بعمرك ان شاء الله، عقبال ما توصلين ان شاء الله 130. مو ما اريد اصير كبيرة. على كيفك هو. اي والله مو على كيفي، بس توصلين ان شاء الله 130، ان شاء الله يحطون لك في اربيل متحف، متحف هيلا، اكبر متحف؟ معمره، اكبر معمره في اربيل يا رب. مو انا مو مهندسة. لا لا، اذا يعني بعد عمر طويل، يعني اذا صرت 130 يحطون لك متحف. إيه، يحطون، ايه يمكن. وش اللي ايه؟ يحطوني بمتحف، بس ان شاء الله. لا، مو انت، يحطونك متحف. اهم شيء اكون حلوة. 130 تبي تصير حلوه، اهم شيء يعني حتى اخلاق ما عندك 130. يا هلالك يا هلا، والله من زمان هذا البراءة يا جماعة، هذا البراءة يا جماعة. ايه والعلوم؟ انا بخير. نلعب جولة هلا؟ ايه. إيه. واذا تريد، يعني ما ازعجك. لا لا، عفا عليك، تامرين امر. يلا، احط سماعة حتى تسمع صوتي احسن. اللي تبين طالما انت في صوت كلاب. اغنية. هاي اغنية، اخلي هذا الاغنية ما جاني علينا. جاني فضول اعرف شو الاغنية هذه. ضحبية لا صدقها يا قوية. فيها صوت كلاب؟ ايش فيها؟ ما سمعتها؟ ما سمعتها. والله موجودة، وين راحت؟ هي part هذا، هي part هذا، ها؟ والله موجودة، والله. وين؟ موجود، صبرك، وين هذا حبية؟ راحت الاغنية وين؟ إيه، ردي ردي ردي. سلطان، شلون ادور عليها؟ صبرك. عيدي عيدي يا مرت له. راشد، ماجد، ماجد، كلها ماجد اني. صحابية ماجد؟ لا، هاي هاي. تدري عاد ايش مشتهي اسمع؟ شوف، اسمع، طحبية، مو هاي موسيقى مالته؟ ايوه، وين الكلاب؟ ايه، وهاي بداية الأغنية. okay، ايه، شوف. وين هذا الكلاب؟ هذا هو، هاي. طولي شوي، ما اسمع. هاي. اي والله. ايه، موجودة. ظلمتك. ليش تظلمني؟ ما ادري. ليه؟ احس ان في كلاب حولكم وشيء، ما ادري. عبالك يمنا. ما اسمع. عبالك هاي بهينة موجودة. هي احس يمي. عندك كلب يعني. لا، ما ها، لا، احنا ما نربي. كفو عليك، كفو عليك. أمي تدرين تقول عاد حرام. تدرين ها؟ أمي تقول حرام. لا لا، صادقه صادقه الوالده، صادقه. صح. بسالك، بس بقول لك شيء، تذكرين في اغنيه تحبني، تعرفينها؟ لا. ما احب ثاني. إيه. توك تقولين لا. ايه، مو كملتها. ها، طب عادي نسمعها؟ آه، من عيوني. الله، تسلم عيونك، تسلم عيونك استاذه هيلا. يعني صبر. جاني غباشي، اي هذا اسمه غباشي. هلا رهف، هلا هلا هلا، ارحب. ما نور الزين، صح؟ منو؟ ما نور الزين، صح؟ منو الزين؟ مو زين، نور، ما صبرك، خليه يروح الإعلان وفيه على راحتي، دقيقة. لا، اسم الاغنيه غباشي، مو على راحتي. لا، مو هاي. لا، شغلي تحبني نينينيني. ايه، شو اقول هسه؟ تحبني واكتب نينيني. انت الحين انت في اليوتيوب؟ ايه. مو في صورة ميكروفون؟ هذا المايك، المايك شو تقولوا له انتم بالعراقي؟ سماعة. لا لا لا، هذا المايك، شو اسمه المايك؟ إيه. هذا اللي يغنون فيه. إيه، شو تقولوا له انتم؟ ايه، مايك مايك، ونقول. حلو. مايك. في المايك هذا، اضغطي. هذا هو. زين، قولي تحبني ني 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 ني، تطلع. تحبني نينينيني. ايوه، تطلع الحين. والله ما طلعت، طلعت بزونة. بزونه، بزونه يعني قطه يا جماعه الخير. طلعت قطوة. اي نعم عليك، اجرب عندي، اجرب عندي. اه، جتني، هاي هاي، سمعت. جاني غباشي، ها طلعت. هيا هيا. ها زين. مال عمار، okay. من هم؟ ايه العلوم، هلا، حلوه الاغنيه هذه. هاي قديمة. إيه، حقها. قبل 10. قصريها قصريها، انا كان فيها بارتات يعني لا حول ولا قوه الا بالله، قفليها. شو قفليها. اقف، ايه، هسه اقفلها. اقص. انا كنت اسمعها قبل، بس يعني كان فيها كلمات محذوفه، بس الحين ما ادري ايش صار فيها. صدق؟ هي، اسف اسف، حقك على راسي. كلمات. شو علومك؟ شو اخبارك؟ بعد تقولي لي، سولفي لي، شو تسوين؟ ما شاء الله مهندسه، شو وضعك؟ لا، أنا خلصت دراسة. ما شاء الله. خلصت إدارة أعمال، إدارة أعمال. ما شاء الله. بجامعه اربيل؟ إيه. الله يوفقك. الله يوفقك. الله يوفقك والله. وأنت دارس؟ انا محاماه، انا عندي ماستر قانون. ما شاء الله، الله يوفقك. وياك. وي، أشغل له أغنية، تعرفون شنو؟ تعرفون شنو يا بنات؟ أشغل له أغنية أم ثوب أحمر نسل. لا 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 لا، نمون على بعض، بس مو شي يعني. إيه، مو هاي، مو على مو شي على مو الحكم الاول. لا، بس أحمر. شغليها اذا بس اطلع، شغليها يرحم والديك، مو الحين. يلا. مو الحين، احنا نفهم غلط هلا بعدين. لا، أغنية حلوة. ادري ادري ادري، حلوه، ببربيل نسمعها، بس مو هني يعني. أم ثوب أحمر. ام ثوب احمر انت، ايش دخلني؟ اسكتي. okay، يلا. اسكتي اسكتي، هلا، الله يحفظك. هلا، انت ايش قد عمرك؟ قلتي لي 27، صح؟ أنا عمري زين، انت اكبر خواتك واخوانك؟ آه، لا، نصها. شنو؟ اني بالنص نصانيه، اكو أنا اكبر مني. انا ملاحظ بس كل اللي يفتحون بثوث كلهم بالنص، شو السالفة؟ لانه هذول اللي ساحبين عليهم اهلهم ولا وش السالفة؟ صح. هذول هم اللي كبيرات دائما. الكبار مشغولين، قد تزوجوا، مشغولين عندهم عيال، بالزواج، عندهم حياة، إيه، صدق. والصغار مو يمه شيء، انت بس قاعد بالبيت، اي احد يمر يلطشك. إيه. يلطشني، يجي يعني ينطيني راشدي. يعني اي واحد يمر يقول لك كلمة، اي واحد يمر يروح، اي واحد. ايه. انت انا اي مواليد انت؟ اظل بالبيت بس ما ينطوني. انا ضال بالبيت من قبل كورونا، قبل يقولون ظلوا بالبيت، ظلوا بالبيت، انا من قبل كورونا ضال بالبيت. يعني يوم طلع هذا عرفتي هذا شو يقول الهاشتاج هذا، خليك بالبيت، خليك بالبيت، ظلك بالبيت، ظلك داعش بالبيت. ايه. انا قبل يقولون انا قاعد في البيت. يعني بعد هنا، بعد من هذاك الوقت. من قبل كورونا وانا ظل في البيت. يعني ما ادري شو اقول لك يا هلا.